لاڙڪاڻو مان خبر ڏيندا هلون ته لاڙڪاڻو جي شهر باقراڻي ۾ ڳوٺ عبدالله لاشاري جي رهواسي پوليس هٿان گرفتار نوجوان زبيدالله لاشاري جو مبينا لاڪپ مان ڦاهو کاڌل لاش هٿ اچڻ بعد وارثن فوتي نوجوان جو لاش کڻي لاڙڪاڻو پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هڻي پوليس خلاف سخت نعريبازي ڪئي. ان موقعي تي فوتي نوجوان جي امڙ خانزادو، ڀاء عبيدالله لاشاري، عبدالغني لاشاري ۽ ٻين پاڪ ڪتاب کڻي صحافين سان ڳالهائيندي چيو ته هڪ ڏينهن اڳ صبح جو ڏهين وڳي D S P Dokri Imdad Talpur S H O Gulzar Buriro جي اڳواڻي ۾ پوليس ساڻ ڪري اسان جي نوجوان زبيدالله لاشاري کي ڳوٺ مان گرفتار ڪري کڻي وئي ۽ پوليس نوجوان کي آزاد ڪرڻ عيوض ٻن لک رپين جي گهر ڪئي. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.